علیکم ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن کی طرف۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور بریکنگ نیوز خبر شامل کرنے جناب، ملتان ڈیوو اڈے دے نال ہوریزن لیبارٹری دے اندر اگ لگی اور اگ دے اُتے 1122 اور باقی اداریاں نے موقع تے آ کے اگ دے اُتے قابو پا گھدا۔ ایہہ تساں دیکھ سکدے وے تمام مناظر کہ ہوریزن میڈیکل لیبارٹری دے اندر بھا لگن دے نال جانی اور مالی نقصان توں بچ گئی اور 1122 دے ملازمین نے موقع دے اُتے آ کے بھا دے اُتے قابو پا گھدا۔ ہوریزن لیبارٹری ملتان، ڈیوو اڈے توں چند قدم نال ہی ہوریزن لیبارٹری ہے۔ ایہہ تساں دیکھ سکدے وے 1122 دے تمام لوگ موقع دے اُتے پہنچ کے انہاں نے بھا دے اُتے قابو پا گھدا۔ ناظرین، جھوک ٹی وی وسیب دی آواز دا وعدہ ہے کہ ہر خبر سب توں پہلے تہاڈے تک، اور اساں ہر خبر تہاڈے تک سب توں پہلے پیش کریندے۔ ایہہ تساں دیکھ سکدے وے جناب مناظر کہ ہوریزن لیبارٹری دے اندر اگ لگن دے نال، لیبارٹری دے اندر جیہڑی اگ لگی، ایندا کوئی پتہ نہیں چل سکا کہ کس طریقے نال اگ لگی، لیکن اگ یکدم ایں طریقے دے نال بھڑکی کہ پورے لیبارٹری دے باہروں دھواں ہی دھواں آہی۔ لیکن 1122 اور باقی اداریاں نے موقع دے اُتے آ کے اگ دے اُتے قابو پا گھدا، لیکن جانی اور مالی نقصان کسے قسم دا کوئی وی نہیں تھیا۔ ایہہ تساں دیکھ سکدے وے تمام مناظر، ملتان ہوریزن لیبارٹری دے اندر اگ لگی اور اگ لگن دے نال کسے قسم دا جانی اور مالی نقصان نہیں تھیا، لیکن اگر 1122 اور باقی ادارے اگر ٹائم تے نہ پہنچدے تے ایں اگ دے نال ڈھیر سارا نقصان تھی سکدا ہے۔ لیکن ناظرین، ہک افسوس دی گال ایہہ وی ہے کہ جیہڑے ہوریزن دے جتنے وی سیکورٹی گارڈ ہن یا چوکیدار ہن، میڈیا دے لوگاں دے نال انہاں دا رویہ کچھ صحیح نہیں۔ میڈیا دے لوگاں کوں ٹائم دے اُتے انہاں نے کوریج نہیں کرن دتی۔ میڈیا دے لوگاں دے نال انتہائی انہاں نے بدتمیزی دا سلوک پیش کیتا۔ میڈیا دے لوگاں دے نال انہاں دا رویہ بالکل غلط آہی۔ ناظرین، ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاڈی آواز، میری آواز، پورے پاکستان دی آواز۔